جی السلام علیکم، جھوک ٹی وی، وسیب دی آواز۔ ناظرین، جھوک ٹی وی دی طرفوں خوش آمدید۔ اگر تساں ساڈے چینل تے نویں ہیوے تاں ساڈے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے گھنٹی دے نشان تے وی ضرور کلک کریسو تاکہ ساڈی ہر آون والی ویڈیو بروقت تہاڈے تک پہنچ سکے۔ یار دا مولا کریندا رہ ونجاں، توں وی راضی، میں وی اپنا ہاں ٹھریندا رہ ونجاں۔ اج دی عظیم محفل، اساڈی بھین محترمہ روبینہ بخاری صاحبہ، انہاں کوں ڈھیر ساریاں مبارکاں تھیون۔ اج محفل میلاد تھی ہے اور نعت خوان حضرات، خاص طور تے اساں حضرت مولانا صاحب دا خطاب سنیے، دل بہوں خوش تھئے۔ اور خاص طور تے مولانا صاحب جیہڑی گالھ کیتی ہے اپنی دھرتی نال، اپنی مٹی نال، اپنے وسیب نال، اپنی ماں بولی نال محبت دی گالھ۔ اور ایہا گالھ سرکار اپنے مدینے شریف نال محبت کیتی ہے، سرکار اپنے شہر نال محبت کیتی ہے، سرکار اپنے وطن نال محبت کیتی ہے، سرکار اپنی عربی زبان، محمد عربی، ماں بولی نال محبت کیتی ہے۔ اساڈے واسطے تعلیم ہے کہ اساں اپنے اپنے ماں بولی نال محبت کروں۔ اور جیہڑا کجھ آکھیا گئے، شعوبا و قبائل لتعارفوا، اے پہچان واسطے ہن۔ اے کوئی تعصب دی گالھ نہیں، کوئی نفرت دی گالھ نہیں۔ تمام زباناں قابل احترام ہن، جتنیاں وی ماں بولیاں ہن، اور انہاں سارے ماں بولیاں دا خالق او اللہ تعالیٰ دی ذات ہے۔ تاں اساں اپنے وسیب نال محبت کروں، اپنی دھرتی نال محبت کروں، اپنی مٹی نال محبت کروں، اور سب توں وڈا کم جیہڑا ہے او انسانیں واسطے کم کرنا ہے، انسانی ترقی واسطے کم کرنا ہے، انسانی حقوق واسطے کم کرنا ہے۔ اور تساں اساں جیہڑی سرائیکستان دی گالھ کریندے سے، وسیب دی گالھ کریندے سے، یقین کرو، ہاں ٹھار دتے۔ رانا محمود الحسن صاحب اردو بولن والے نے۔ رانا محمود الحسن صاحب سینیٹ دے وچ کیا آکھے کہ پنجابیاں واسطے پنجاب تھی سکدے، سندھیاں واسطے سندھ تھی سکدے، بلوچاں واسطے بلوچستان تھی سکدے، سرائیکیاں واسطے سرائیکستان نہیں تھی سکدا؟ رانا محمود الحسن آکھے کہ میں 7 کروڑ سرائیکی لوکیں دا حق منگدا۔ دیکھو، زبان دا تعلق زمین نال ہوندے۔ ہن اتھاں جیہڑا قریش چوں ہن تاں قریشی بلیندن، کوئی بخارے کنوں ہن، کوئی عرب توں ہن، کوئی کتھوں ہن، ایں دھرتی دے رنگ اچ رنگے گئے۔ تاں تہاڈی ساڈا ہکو وطن ہے، ہکو وسیب ہے۔ گھریں دے وچ تساں اساں جو وی زباناں بولوں، جو وی تساں اساں بولیاں بولوں، اور خاص طور تے اساں کوں بہوں ضرورت ہے کہ ساڈے علماء اساڈے وسیب دے حقوق دی گالھ کرن اور اتھوں دے لوگوں دے حقوق دی گالھ کرن، اور جیہڑے مشائخ عظام ہن، او وی اپنے خانقاہیں دے وچوں نکلن، اور صرف اے نہیں کہ او ہتھ پیر چمیندے رہن اور غریب لوگوں کنوں بوہلاں گھندے رہن۔ نہ، او آپ ارب کھرب پتی ہن، انہاں کوں مدد کرنی چاہیدی ہے، بیمار دی، لاچار دی۔ اور صرف دوئیں دے اُتے زور نہ ہووے، اے نہ ہووے بھئی نانگیں دی شادی تے نیندر پھوکے تے پھوکا۔ بابا، انسانیں واسطے کم کرن بہوں ضروری ہے۔ اساں احترام کریندے سے، مشائخ دا وی احترام کریندے سے، لیکن اساڈے لوگ رل گئے۔ اج ڈی سی او، ڈی پی او باہر دے، فوج دے جنرل کرنل باہر دے، ہائی کورٹ، سپریم کورٹ دے جج باہر دے، ایویں فارن سروسز باہر دے، اور ہک ہک گھر دے وچ پنج پنج بندے جیہڑے بے روزگار کھڑے ہن۔ کیا ایں وسیب دے لوگ کہیں دے پیو دے نوکر ہن؟ کیا اے سارا جیہڑا ملک ہے، اے اسلام آباد آلیاں دا ہے، اے لاہور آلیاں دا ہے؟ جیویں آ لٹی آون، کھادی آون؟ نہیں، برابر ونڈ گھنسوں اور برابر حق گھنسوں۔ ایں وسیب دے ہک ہک بچے واسطے لڑسوں، بھاویں او کوئی زبان بولیندے، او سن آف سیل ہے، ایں دھرتی دا بیٹا ہے۔ انشاءاللہ تعالیٰ اساں سرائیکستان گھنسوں، اپنا وطن گھنسوں۔ اور اساڈے شعراء کرام آکھے جو گالھ ٹر پئی ہے، گالھ ٹر پئی ہے، اینکوں پندھ کریندا ڈیکھیں، اے نہ سمجھیں میڈی منزل کوں زمانے لگسن۔ اور عمران خان، تیں وعدہ کیتا ہے 100 ڈینہہ دا، ریاست مدینہ دی وی گالھ کریندیں، کہیں ویلے جناب چین دے ماڈل دی گالھ کریندیں۔ 100 ڈینہہ دا وعدہ کتھاں گیا؟ اور عثمان بزدار، لوکاں کوں بے وقوف نہ بنڑاؤ۔ اور کوئی مسئلہ اتھوں دا حل نہیں تھیا۔ ایویں اساں مخدوم شاہ محمود قریشی کوں آکھیندے سے کہ میں صوبہ بنڑا ڈتے۔ کیہڑا صوبہ بنڑا ڈتے؟ کوڑ مریندو، لوکاں کوں بے وقوف بنڑیندو۔ Shame, shame. اتنے وڈے درباریں دے سجادہ نشین وی بنڑے کھڑو، لوکاں کوں بودن وی بنڑیندو۔ نہیں، ہن ہر کہیں کوں سمجھ آ گئی ہے۔ اور میرٹ تے گالھ کرو، ایں وسیب دے نمانے لوکاں دی گالھ کرو۔ ہیں بال کوں ڈی سی او ہونا چاہیدا ہے، ہیں کوں ڈی پی او ہونا چاہیدا ہے، ہیں کوں کمشنر ہونا چاہیدا ہے، ہیں کوں فوج جنرل کرنل ہونا چاہیدا ہے۔ تہاڈے غلام رہن واسطے پیدا نسے تھئے۔ حق گھنسوں اپنا اور گھن تے رہسوں، تہاڈے پیو کوں وی ڈیونا پوسی۔ پاندھی ٹردا جل، پاندھی ٹردا جل، منزل ملنی اوڑک، توں اے گالھ نہ بھل، پاندھی ٹردا جل، پاندھی ٹردا جل۔ بہوں مہربانی۔